بسم الله الرحمن الرحيم لودرندا طارق پہلوان لودرندا ہاں جی ٹھیک ہے یہی ہے وکی پہلوان گرمانی سارے گل دا امر پہلوان دیولا چوٹا بات کے تیار تھی عبد الرحمان پہلوان نگاری تیرا غالی خان دا چوٹا بات کے تیار تھی شاباش شیر شاباش کاشی پہلوان بڑی پیاری خوشی کھا کے لیے ہوں میدان میں ایدے نال انعام دی بھرپور حوصلہ افزائی کرو آشا جی حنیف سعید پہلوان اے روح پہلوان پٹھا ستر پہلوان ناکلی ناصر لاشاری ایڈیا وکی پہلوان گرمانی نال انعام بھی بھرپور حوصلہ افزائی کرے وطن دا ہوندا انعام ہے بھرپور حوصلہ افزائی کرے وکی پہلوان نال